السلام عليكم ورحمة الله وبركاته. في فيديو تاع اليوم نشوفوا autre exercice. هذه المرة في l'extraction liquide. l'exercice تاعنا واش يقول le diagramme triangle rectangle du système acétone au chloroforme est donné. alors واش عطاني الدياغرام تاعي واضح. هو واش طالب منا في الدياغرام تاعنا؟ هنا واش عاطيني لاسيتون سولتي في اللاكس هذا، في اللاكس تاع الايغريك وفي اللاكس تاع اكس او سولفون، يعني السولفون تاعنا هنا وهنا عطانا سولتي تاعنا. واش قالينا اون تريتي 100 كيلوغرام بار مينوت دان ميلونج كلوروفورم اسيتون 55 45%، يعني هنا 55 كلوروفورم و 45 acétone en boîte، يعني عطاها masse. On utilisait 3 extracteurs à courant croisé. Chaque étage étant alimenté avec 50 kg par minute d'eau. يعني هنا في l'extraction تاعنا حتكون لنا par 3 étages. كل étage يدخل ليه 50 kg par minute de solvant تاعنا. واش طالب منا هو؟ قالك في لو شيما دو بروسيدي اي انديكي لو ديفيرون كورون entrant et sortant de ce 3 étages. Deuxième question, déterminer le débit et les compositions de tous les courants. Question 3, pour le même débit alimentation, quelle sera la composition et le débit de raffinat obtenu si on utilisait un seul extracteur avec un débit d'eau 150. يعني هنا جمعهم كامل ودار لنا un seul étage. Quatrième question, comparer avec l'opération à courant croisé et commenter. نبدأ بالpremière question اللي هو fait le schéma de procédé et indiquer le différent courant de entrée et sortant de ce 3 étages. كيف ما حنديروها؟ اول حاجه ليتاج تاعنا هاهم كيف ما عندي premier étage deuxième étage troisième étage. دروك هنا l'alimentation تاعنا الرمز تاعها F ونديروها هي لا فاز اكس ا لي فراكسيون تاعها نرمزو لهم بالاكس ا اف، يعني على سولتي تاعنا ولا باسكو لو اف تكون ريش اون سولتي. ومادام عندي هو واش قال لنا كورون كروازي، يعني هنا لونطري تاعي وهذا لونطري تاع السولفون تاعي، يعني يجيني كيما علامه زائد. السولفون تاعنا نرمزولو بالرمز اس، و لي فراكسيون تاعو الرمز تاعها ايغريك. واضح؟ هنا لاليمونطاسيون تاعنا عطاها لنا 100 هاي on traité 100 kg par minute، وهنا لي فراكسيون تاعها اون بواد عطيونا 45 اللي هو قال لنا كلوروفورم اسيتون 55 ها هو هاني كتبت هنا 100. هنا واش راح تجيني كيلو جرام بار مينوت، وهنا عطانا الاكس ال هي 45 نقدر نكتبها 0.45. السورتي من ليتاج 1 يعني من لاليمونطاسيون نسميها رافينا نرمزلو ار، وسورتي بالنسبه من ليتاج بالنسبه للسولفون نسميه او اللي هو ليكستري ولا المستخلص اللي نحنا نفركتو عليه. مادام عندي ليتاج 1 يجيني ار 1 ليتاج 2 او 1 وكهذا من الزوز ما عنديش. بعد بالنسبه لليتاج دوزيام هو السولفون تاعنا ما بدلوش قاعد لو ميم، يعني في 3 ايتاج يدخل لي 50. دونك ليتاج 2 ندير اس 2 ديما السولفون تاعنا يدخل ايغريك تاعو بيور، يعني الايغريك تاعو ايغالا 1 يعني غير سولفون برك، والاكس ا اللي هي سولتي تاعي ما عنديش يعني 0%. يخرج لي او 2 ار 2. ليتاج تروازيام كيف عندي اس 3 ديما الايغريك تاعي هنا ايغالا 1 والاكس ا تاعي ايغالا 0%، هنا 100% ولا 1%.
الاس 3 قلنا هي 50 كيلوغرام بار مينوت. الار 3 ما عنديش اللي هو الرافينا تاعي، والاو 3 ما عنديش. هنا تبعوا معايا لاليمونطاسيون. هنا عندي اف بالنسبه لليتاج 1 يخرج منها الار اللي هو الرافينا 1. الرافينا هذا يولي لي هو لاليمونطاسيون بالنسبه لليتاج دوزيام، والار 2 يولي لي هو لاليمونطاسيون بالنسبه لليتاج 3. نروحو دوزيام كيستيون. دوزيام كيستيون واش قال لنا في لو شيما دو بروسيدي اون انديكي لو ديفيرون كورون انتر. هذايا لي شيما بروميير كيستيون. دوزيام كيستيون تاعنا ديتيرميني لو دي بي اي لو كومبوزيسيون دو تو لي كورون. يعني هنا واش راح ندير؟ راح نلقى لو دي بي تاعنا بالنسبه ل ار 1 ال او 1 ال ار 2 ال او 2 الار 3 وال او 3 كيف ما احنا نلقاوها نحن. عندنا هنا لو دي بي دو بروسيدي انديكي. اول حاجه واش راح نديرو ديتيرميناسيون دو بوين ام. مادام عندنا عاطينا الجراف يعني حنديروها ميثود جرافيك. دوكا اول نقطه واش راح ندير بيلون جلوبال تاعي. لو بيلون جلوبال تاعنا هذا بور لو بروميير ايتاج. لو بيلون جلوبال تاعنا واش راح يجيني؟ جينا ام ايغال اف بلس اس l'alimentation plus le solvant. خاطر عليهم هما اللي دخلوا لي تخلينا اس بلس اف. هنا تدخل لي اس ولا كتبنا اس باسكو هنا الاس 1 الاس 2 اي لو اس 3 هما لو ميم، يعني نقدر نكتب اس ولا نكتب اس 1. دونك كيف ما حنديتيرميني لو بوين ام. لو بوين ام هذايا نلقاها بالنسبه للسولتي وبالنسبه للسولفون. يعني حندير بيلون سور لو سولتي بيلون سور لي سولفون تاعي. دونك واش راح تولي عندي؟ تولي لي ام فوا مادام ندير على السولتي ندير اكس، ومادام ندير على السولفون ندير ايغريك. دونك تولي عندي ام اكس ام ا سولتي ايغال اكس اف ا فوا اف بلس ايغريك اس ا. نورمالمون يجيني اكس اس ا يعني لاسيتون في السولفون تاعنا اس تاعنا في السولفون. اول حاجه الاكس اس ا ايغال زيرو. وعلاه باسكو السولفون تاعنا يدخل لينا بور. والام تاعنا واش هي؟ قلنا الام تاعنا هي الاف لاليمونطاسيون بلس لو سولفون، يعني واش تخلينا لليتاج تاعنا اللي هي 100 بلس 50 ايغال 150 كيلوغرام بار مينوت. دونك نروحو للبوان تاعنا. حنا نفركتو على هذه هي المجهول تاعي. هذه هي المجهول تاعي. هنا الاكس تاعنا هنا قلنا تروح للزيرو، يعني حتى السولفون تاعي يروح معاه. دونك واش راح تولي الاكس الام تاعي واش راح تعطيني اكس اف ا في اف، يعني الاكس ولا لي فراكسيون اون بوان في لا فاز ولا في السولتي تاع في السولتي تاعنا ولا في الاليمونطاسيون تاعنا مضروبه في الاليمونطاسيون تاعنا على البوان ام ولا على لو ام. واش راح تعطيني 0.45 في 100 لا 50 لا 150. واش راح تعطينا هذا الاكس ام ا؟ تعطينا 0.3 يعني 30%. واضح؟ دوك نروحو البيلون سور لو سولفون تاعنا. لو ميم شوز بالنسبه للسولفون تاعنا. عندي الام البيلون جلوبال تاعنا هو اف بلس اس. عندنا البيلون بارسيال قلنا في بالنسبه للسولتي ندير اكس، بالنسبه للسولفون ندير ايغريك. دونك واش راح تعطيني ام اس في ايغريك اس في اف زائد ايغريك اس في اس، يعني في السولفون تاعنا. درك هنا الاكس الايغريك اس اف تاعنا يعني البيرسونتاج دو سولفون في الاليمونطاسيون تاعنا زيرو. علاه؟ باسكو الاليمونطاسيون تاعنا تدخل فيها غير السولتي تاعي والكلوروفورم اللي هو ديليون تاعنا. واضح؟ وعندي الايغريك اس تاعنا تعطينا 100% يعني ايغال 1. دونك واش راح تولي عندي؟ تخرج لي هذه تروح لي بالزيرو. احنا عامه نفركتو على هذه. واش تولي عندي؟ تولي ام ايغريك اس ايغريك ام اس ايغال اس. دونك الايغريك ام اس تاعنا هذا اللي مفركت على هيا وين واش راح تعطيني؟ هي الاس على الام يعني 50 على 150. الايغريك ام اس واش راح تعطينا 0.33 يعني 33%.
نروحوا للجراف تاعنا. وش راح ندير اول حاجه نعين النقطه تاع الاف اللي هي 45. ها الاف اللي فيها السولتي تاعنا اللي هو لاكس هذا. الاف هاهي 10 20 30 40 هاي 45 50 هاي الاف تاعنا. بعد نروح للسولفون تاعنا. السولفون تاعنا مادامو بيور يعني 100% يدخل هنا. هاي 10 20 30 40 50 60 70 80 90 100. ها هو وين الاس تاعي ونربط ما بيناتهم. هنربط ما بيناتهم ما بين الاف والاس تاعي. دوك نروحو نديتيرمينو لو بوين ام تاعنا. البوين ام تاعنا واش لقيناه؟ البوين ام تاعنا لقيناه بالنسبه للاكس ام ا اللي هو سولتي تاعنا 0.3 يعني 30%، وبالنسبه لايكغيك 0.33. دوك واش راح ندير؟ نروح لهنا لاكس تاعنا هنا ونهاية 30. ها هي 30 تاعي نسقطها على الجراف هذاك ولا الخط اللي رسمناه المره الاولى ما بين لاليمونطاسيون وما بين السولفون تاعنا. بعد نروح لزيرو 30. هاي 30 هنا نورمالمون 35 تجيني هنا ابابري هكا. هاي وين هاي الام تاعي. دوك كيف احنا لقينا الار ا والاو ان جرافيكمون. دوك راح نشوفوا. شوفوا النقطه ام تاعي وين جتني. ها هي جتني هنا. هذوما لي كونودال تاعي. دوك واش راح نشوف؟ حنشوف لو كونودال اللي فايت لي على البوين ام. ها هو وين هذا هو اللي فايت لي على البوين ام يقطع لي. ها هو وين سما هذا هو كيف ما حنديتيرمينو لو كومبوزيسيون دو R1 et R2. هذا هاني رسمته دركا. ال R1 هاي البوان هذه وال R2 او ال E1 ها هاي. دوك فاح نخرج انا لو كومبوزيسيون تاعي. دوك كي نحب انا ال E1 ولا ليكستري تاعي قدام فيه من سولفون واش ندير اسقاط على لاكس تاع السولفون. هاي هنا طيح لينا هنا. وكي نحب نشوف في الاكستري تاعنا قدام فيه نسولتي ندير اسقاط حتى نوصل لاكس تاعنا هذا. حتى نوصل لهنا. تجيني هنا البوان تقريبا. بالنسبه للار ا كيف كي نحب نشوف قدام نسولتي فيها هاي نسقطها طول على لاكس هذا لاسيتون. كي نحب نشوف قدام فيها سولفون ولا بيرسونتاج دو سولفون ندير الاسقاط لهنا. هاي تحت لي ابري في البوين هذه. دروك نشوفوا لي كومبوزيسيون تاعنا. لو كومبوزيسيون في البروميير ايتاج عندي ليكستري وعندي لافينا. لا كومبوزيسيون بالنسبه للسولتي في البروميير ايتاج هي 18% بيرسونتاج، وبالنسبه للسولفون تاعنا عندنا 81% والجوليون تاعنا 1%. نروحوا للرافينا. السولتي فيه 38%، السولفون 4% والجوليون 58. واضح؟ دوك هنا الاكستري تاعنا حيكون غيش اون سولفون وفيه سولتي تاعنا، والار ان تاعنا ولا الرافينا تاعنا يكون غيش اون سولتي و جيليون. يعني البيرسونتاج بالنسبه للسولفون تكون بالنسبه كيف ما نديتيرمين ولا كالكولي لو R1 et لو R2. دوك واش راح نستعمل مادام عندي جراف نستعمل الميثود جرافيك اللي هي لو ريغل دو سيغمون ولا دو مومون. كيف راح نديرها انا الريغل دو سيغمون ولا دو الريغل دو سيغمون ولا دو مومون تاعنا واش هي ال E1 يعني ليكستري تاعنا على الرافينا والا العكس الرافينا على ليكستري تاعنا. مي بشرط من كاين عندي الام ار 1 على الام او 1 كي نبدا هنا بالاكستري هو على الرافينا لازمني هنا نعكسها تولي رافينا على ليكستري. وكي ندير هنا ليكستري يعني الار تاعي هنا والاو هنا تولي لي هنا ام او على ام ار. واضح؟ دونك واش عندي هنا؟ عندي هاهي الار 1 وهاي الاو 1 تاعي. دروك هنا واش راح ندير؟ نجي عندي نقيس بالمسطره من ار 1 الام 1 قداه نلقاها ومن ام 1 الاو 1 قداه نلقاها. هاهي في الخط هذا الازرق البلو هذا. واضح؟ انا هنا قستهم. الام ار 1 تعطينا 3.3 سنتيمتر والام او ايكال 5 سنتيمتر. دونك واش راح ندير؟ اوكي هنا واش راح ندير؟ دوكا هذا مجهول وهذا مجهول يعني لزوز مجاهيل يعني لازمني نخلي مجهول واحد باه نقدر نخدم به. واش
واش راح نشوف؟ راح ندير البيلون جلوبال. الام تاعنا واش هي نفسها الاس بلس اف، هي نفسها الاس بلس اف، وهي نفسها الار بلس او ايجالا ام. يعني الام يا اما نكتبها اس بلس اف ولا نكتبها الار بلس او. نحن واش درنا؟ مادام معنا بروميير ايتاج راح نكتب ار 1 بلس او 1 وهنا عندي ام 1. ثم الام تاعنا واش راح تعطينا ار 1 بلس او 1. احنا نخرجوا الار تاعنا، الار ايجالا ام 1 او، ولا نحبوا نخرجوا الاو واش تولي لي الام 1 او. هنا واش راح تولي عندي؟ احنا خرجنا هنا الار 1 تولي عندي الام موان او. دونك واش راح نروح نعوضها؟ هاي نعوضها تولي عندي الاو 1 تعطي على الام موان او 1 ايجالا ام فوا ار على ام او. دونك واش راح نولي؟ نروح نحسب هذه صح باه تسهل علي، يعني نحسب هذه اللي هي 3.3 على 5 ايجالا 0.66. بعد واش ندير؟ نهز الام 1 هذايا القوس هذا نضربه في 0.66. هاي تولي او 1 ايجال ام موان او entre parenthèses في 0.6. واش راح تعطينا هذه الاو 1؟ واش راح تعطينا 0.06، يعني احنا نوزعها هذه هكا تولي 0.66 ام موان 0.66 او 1. واش راح ندير؟ الاو كامل نديه للطرف الثاني ونخلي الام، يعني المجاهيل في جهه والمعالم في جهه. تولي عندي او بلس 0.66 او 1 ايجال 0.66 ام. نخرج انتر بارونتيز باسكو عليه هذايا عامل مشترك ما بيناتهم. الاو 1 واش راح تعطيني 1 بلس 0.66 واش راح تعطيني 0.66 ام. هذا واش راح تولي لي؟ نخرج الاو تاعنا، الاو تاعنا واش هي 0.66 ام على 1 بلس 0.66. ال 1 بلس 0.66 هي تعطيني 1.66. يعني هنا واش راح نعوض 0.66 في الام اللي هي 150 على 1.66 واش راح تعطيني 59.63 كيلوغرام بار مينوت. نروحو دركا نديتيرمينو ولا نكالكيلو لو ار 1. لو ار 1 كما شفنا في البيلون جلوبال تاعنا اللي هي الام ايجالا ار بلس او، الار تاعنا واش راح تعطينا ام موان او. يعني هنا واش راح تولي عندي ام موان او، يعني 150 ناقص الاو اللي لقيناها. ها هي وين؟ ها هي وين؟ اللي هي 59.63 واش راح تعطينا 90.36 كيلوغرام بار نروحو دركا للدوزيام ايتاج. دوزيام ايتاج تاعنا الاليمونطاسيون تاعو اللي هي راح تتبدل لي من كانت اف، هي الاف دخلت لي في بروميير ايتاج وخرجت لي ار 1. الار 1 هي اللي راح تدخل لي في الدوزيام ايتاج، يعني هنا الاليمونطاسيون تاعي هي الار. بنفس الطريقه احنا نلقو لي كومبوزيسيون ولي دي بي في الدوزيام ايتاج. نديرو بيلون جلوبال ونديرو نخرجوا لو بوين ام تاعنا ونديرو بيلون بارسيال تاعنا. يعني هنا قلنا الاليمونطاسيون تاعنا الاف هي تولي لي الار، السولفون هاو يبقى نفس القيمه اللي هي 50 كيلوغرام بار اور، وديما يدخل لي الدي بي تاعي بيور، يعني فيه غير السولفون برك. راح نديرو هنا البيلون جلوبال تولي ار 1 بلس اس 2 ايجالا ام 2. هنا راح نحسب القيمه تاعها 90.36 اللي لقيناها بالنسبه ل R1 نزيد لها 50 تولي عندي 140.36. نروحو ببيلون بارسيال. نبدو اول حاجه بالسولتي تاعنا. السولتي تاعنا هي اكس ام ا كيما خدمنا في البروميير ايتاج، راح نعاودو اكس ام ا في ام 2 ايغالا اكس ام اكس ا ار 1 في ار 1 بلس y1 ولا x a في الاس. هذه قلنا بيور تروح لي بالزير. وكان احنا عمال نفركتو على هذه تولي عندي هنا واش راح تبقى لي x a m في الام 2 ايجالا x a r في الار. وكان احنا قلنا نفركتو على الام a ها هي وين x واش راح تعطيني x a r في الار 1 على الام 2. نروح نعوض انا نولي 0.38 في الار 2 على الام 2. 0.38 مضروبه في 90.36 اللي هي قيمه الار 1 تاعي على 140.36 اللي هي لا كونتيتي ولا لو ام كي لقيت.
لا كونتيتي توتال اللي دخلت لي للاكستراكتور تاعي نلقوها 0.24 اللي هي 24%. نروح نفس الحكايه حنديرو البيلون بارسيال هنا باردون سور لو سولفون تاعنا. تولي عندي y am في الام 2 ايكال y ar في الار 1 بلس y s في الاس 2. درك هنا هذايا نورمالمون تجينا اكس ار في الار 1 بلس y اس 2 على الام 2. هذه تروح لي للصفر باسكو على السولفون تاعنا يدخل لي بيور. واضح؟ هذه تروح لي زيرو، هذه تروح لي زيرو باردون. دوك هنا واش راح تعطيني 1 فوا 50 على 140.36 واش راح تعطيني هذه 0.38 اللي هي 38%. نروحو للجراف تاعنا. دوكا لاليمونطاسيون تاعي ولات لي الار، ها هي وين ار 1. دوكا راح نربط الار 1 مع السولفون تاعي، ها هي وين هاني بالفيغ هذا هاني ربطت ما بين الار 1 والسولفون تاعي. دوك نروح للبوان ام تاعي. البوان ام تاعنا كيداه لقيناها 24 وقيناها 38. نروح نديرها في ها هي وين 24 واحد جيني 25 هاي 25 تجيني 24 تاعي هنا. نروح نسقطها طول على هذه يعني حتجيني هنا. والاخرى 38 هاي 38 تاعي هذه 30 هاي 38 هاي البوان ام تاعي وين تجيني ام 2. هاي البوان ام 2 تاعنا اونفير ها هي الام 2 تاع. دوك نفس الحكايه حنشوفوا الكونودال اللي يفوت لي على ها هو وين الكونودال هذا ما المتقطع الخطوط المتقطعه هي اللي كونودال تاع ها هو الخط اللي يفوت لي على. دوك نروح نرسمه بالبلو. هاني رسمتو اون بلو ها هو وين كونودال تاعي دوزيام ها هو. تولي عندي الار 2 ها هي وين يجيني 32. قلنا كي نحب نعرف لو كومبوزيسيون دو سولتي انا نشرح يهمني السولتي بالنسبه للار ويهمني بالنسبه للاو يهمني سولفون تاعي. هاي ندير لها الاسقاط هاي الار 1 هاو الاسقاط تاعها هنا تجيني 32 ولا 31 وهنا الاو تاعي هاي تجيني هنا 85 تاعي. واضح؟ هذا هما لو كومبوزيسيون دو ار 1 اي او دو ار 2 اي او 2. عاملي كومبوزيسيون تاع الاو 2 بالنسبه الاو قلنا هنا يجيني ريش اون سولفون فيه السولتي تاعنا فيه 14%، السولفون تاعنا 85 ولا 85%، الجوليون تاعنا فيه 1%. لو ار 2 قلنا يجيني ريش اون سولتي اللي يجي فيه 33% وعندي 3% لو سولفون والباقي هاو الجوليون تاعنا. هنا بالنسبة للكالكول دو ار 2 اي او 2 نفس الحكاية احنا نستعمل ميثود دو ريغل دو مومون ولا دو ريغل دو سيغمون. واش عندي ال او 2 على ال ار 2 ايكال الام ار 2 على الام او 2. واش راح تعطينا هذا؟ قلنا الام هي ال ار 2 بلس او 2. الار 2 واش راح تجيني ام بلس موان ام 2. دوك واش راح ندير؟ راح نعوض الار بالام 1 او 2 واش تعطيني هي ام ار 2 على ام او 2. ها الاو 2 ها راح نعوض الار هذايا نعوض الار هذايا ها هي واش لقيتها اللي هي ام 1 او 2. دوك نروحو للجراف تاع. دوك واش راح ندير؟ راح نقيس من ار 2 للبوا ام 2. ها لقيناها ها من ام الار 2 جاي 3.8 ونزيد نعاود نقيس من ام حتى الاو 2 ها هي من ام 2 حتى الاو 2 وقيناها 4.7 سنتيمتر. نروح اول حاجه نحسب هذه باه تسهل عليا وما ندخلش في بعضايا. هي 3.8 على 4.7 وتعطيني 80. بعد واش راح ندير؟ نهز هذا نضربها في 0.8 اللي تولي او 2 ايكال 0.8 في الام 1 او 2 راح نوزعها. هذا يتولي عندي 0.8 ام ناقص 0.8 او 2.
هنا نجي المعالم في جهة والمجاهيل في جهة. ولا عندي الأو دو هي 1 خاطر هذه مضروبة في 1، هذه من كانت ناقص تولي زائد 0.8 تساوي لي 0.8 ام دو. ها هي وين واضح. دركا واش راح تعطيني الاو دو تاعي هنا ولا ليكستري دوزيام هي 0.8 ام على 1.8. ها الام تاعي ها حسبناها اللي هي 140.36 تولي عندي 0.8 في 140.36 على 1.8. الاو دو تاعنا حنا نلقوه 63.40 كيلوغرام بار مينوت. نروحو نكالكولو لو ار تاعنا. الار نفس الحكايه، الار واش هي الام 1 او تعطينا 140.36 ناقص 63.04 تعطيني 77 كيلوغرام بار مينوت. دوكا بالنسبه للتروازيام ايطاج راح نعاودو نفس لي ميثود اللي خدمنا بهم بالنسبه للبروميير اي دوزيام. هنا الفرق برك لاليمونطاسيون تاعي تولي لي ار 2 اللي هي 77.19 كيلوغرام. الاس ا هي نفسها الاس 2 نفسها الاس 3 تعطيني 50. الايغريك اس ديما بيغ وعندي هاي حسبتها. الام تعطيني ار 2 بلس اس اللي هي 77.19 زائد 50 تعطيني 127.19 كيلوغرام بار مينوت. دوكا لي كومبوزيسيون دو بوين ام عندي الايغريك ام هي 0.39 والاكس ام هي 20. نروحو نديروها هنا. اول حاجه واش راح نربط ما بين الار 2 والسولفون تاعنا. هاني ربطت ما بين الار 2 ها هي وين الار 2 تاعي مع الاس ها هي وين الازرق هذا. درك الام واش راح تعطيني 39 قريبه 40 تسمى هاي 40 تاعي وهاي 20 تاعي. ثم هنا ونحاول نكونو دا اللي فايت لي ها هو وين. دوكا هاني رسمتو اون روج ها هو وين هذا ها هو وين. هاي الار 3 تاعي وعندي الاو 3 تاعي. الار 3 تاعي فيها تقريبا 25 اهي والاو تاعنا فيها تقريبا 90. درك الار ا والار ا والار 3 نحسبوهم بنفس الطريقه كما حسبنا المره. نديرو بالنسبه للاو نستعملوا لو ريغل دو سيغمون، بالنسبه للار نديرو بالبيلون جلوبال اللي هي الام ايغال الار بلس او. نروحو للتروازيام كيستيون. تروازيام كيستيون واش قالينا pour le même débit d'alimentation quelle sera la composition et le débit de raffinat obtenu si on utilisait un seul extracteur avec un débit d'eau 150 kg par minute. سمعنا واش دار لينا جمع لينا لو سولفون تاعنا جمعهم كامل دارهم 150 ودار لينا ان سول ايتاج يعني ايتاج واحد. هاي بروميير ايتاج. l'alimentation بقت لي نفسها اللي هي الاف ايغال 100 والاكس ايغال 45%. السولفون تاعنا يبقى لي بيور يعني ما فيش سول تاخلا ما فيش ولا سيتون خلا والديبي تاعو 150 كيلوغرام بار مينوت. دونك واش حابين نفركتو على الاكس ونفركتو على الرافينا ونفركتو على الاكستريم لي فراكسيون تاع الاكس ا والايغريك. دونك نفس الحكايه حنجيرو بيلون جلوبال تاعنا. ها بيلون سوغ لو سولتي. اول حاجه عندي الام ايغال ام فوا ا ايغال اكس في اف ا في اف يعني سولتي تاعنا يعني قداه لا كومبوزيسيون تاعه في الاكس نورمالمون اكس اس ا هذايا قلنا ما عنديش في السولفون تروح لي بالزيرو وهنا الاكس ام ا واش راح تعطيني اكس اف ا في اف على الام تاعنا واش هي الاس بلس اف اللي هي 150 بلس 250 كيلوغرام بار مين. هذه الام قداه تساوي. نروح نعوض الاكس اف ا هي 45 اللي هي 0.45 l'alimentation fois 100 على 250 واش راح تعطينا 0.18 يعني 18%. نروحو البيلون بارسيال سور لو سولتي تاعي ولا سور لو سولفون تاعي. هاي تعطينا ام ايغريك اس ام ايغال ايغريك اف ايغريك اف اس في الاف بلس ايغريك اس في الاس. هنا لاليمونطاسيون تاعي ما فيهاش لو سولفون تاعنا يعني حتروح لي بالزيرو يعني بيور. واش راح تبقى لي ام ايغريك اس ايغال ايغريك اس فوا اس. الايغريك اس هاي 1
وش راح يبقى لي هنا الإيكغيك؟ نحن نفرقتو على ما نحن نفرقتو على هذه، تولي لي إيكغيك إس على إم. قلنا الإيكغيك إس تعطيني أن، تولي لي إس على إم اللي هي 150 على 250 إيكال 0,6. واضح؟ ونروحو ونديبلاسو البوان إم هذايا. ها هي وين عندي الإف وعندي سولفو تاعنا، ها خط الأحمر الأول هذا. درك الإف الإيكغيك إم إس، ها هي لقيتها 60 ندير لها الإسقاط هنا، والأخرى لقيتها 18، ها هي 18 هنا، وندير إسقاط تاعي تخرج البوا إم هنا. ها هي هنا نفس الحكاية. الكونودا اللي فايت لي اللي هو هذاك هو الار 1 والار 2 تاعنا، ها هو وين اللي فايت لي، ها هذا، ها هو وين هاني رسمته هنا ديجا بالبلو. واضح؟ ونلقى لا كومبوزيسيون تاع هذه نلقاها 31، تبقى لي في الار 1 والاو 1 هاي. ها دوكا وهذه نلقاها 81. بالنسبه للار والار والاو بلو ميم ميثود اللي خدمنا بها بالنسبه كي كان عندنا 3 ايتاج، ندير بيلون جلوبال، ندير الريغل دو سيغمون تاعنا اللي هي الاو على الار ايكالا ام ار ولا ار ام على ام او، ونقيس الار او قداه تساوي لي والام او قداه تساوي لي، الار ام قداه تساوي لي والار او قداه تساوي لي، ونقسم عليهم ونعوض واحده فيهم يا اما الاو والار كما خدمنا المره الاولى. وصلنا لنهايه الفيديو، ان شاء الله يكون الفيديو تاع اليوم عجبكم واستفدتوا منه. ما تنسوش ديروا ابوني اي جيم اي ميرسي.